الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ تے اساں اج موجود ہاں جناب منگلا ڈیم نے کنارے۔ تے تساں تکی سکنے ہو، پچھلی ویڈیو تساں دسیا سی کہ ڈیم اس جڑا پلر ہے اس تو بھی بن سی۔ تے ہن تساں تکی سکنے ہو جڑا نا منگلا ڈیم اپنے زور شور چ بڑا تیزی نال آئی رہیا۔ عوام کی اس جڑا نا بڑا انٹرٹین بھی کیتا۔ تے باقی تساں تکی سکنے ہو کتنا جڑا نا لمبائی چوڑائی تساں تکی سکنے ہو کتنی کو ہوئی گئی ہے۔ تے پہلے تساں کی دسیا سی تے اولے تے بہت تھوڑی سی، لیکن ہن کافی زیادہ ہوئی گئی ہے۔ تے مزید تساں ساڑے نال رہو انشاءاللہ، باقی تساں کی بھی دسنے آں۔ اتھے بندے بھی اچھنے، سیر شیر کرنے نا، مچھوا تک کول اچھنا۔ عوام ڈرنی بھی نہیں، لیکن پھر بھی انہاں کی سلام پیش کرنے آں۔ جس طرح پاک فوج کی سلام پیش کرنے آں، انہاں کی سلام پیش کرنے آں کہ انہاں نے اندر کوئی ڈر جھکا نہیں۔ تے مزید تساں ساڑے نال رہو انشاءاللہ، باقی تساں کی دسنے آں۔ جناب، ہن تساں تکی سکنے ہو، اے جگہ جڑی اساں پچھلی جڑی ویڈیو تساں اگے شیئر کیتی سی، تے اس ٹائم پانی بہت سارا تھلے سی، تے ہن تساں تکی سکنے ہو کہ پانی بالکل جڑا نا نہر نے آخری جڑا نا سرا اس نے اوپر ہی ہے، کیونکہ یہ بہت بڑی دلدل ہے، مطلب کہ بہت بڑا ڈونگا نالا ہے، جس کی اساں اپنی زبان آخی سکنے ہاں۔ اے تساں تکی سکنے ہو، پانی جڑا اپنے زور شور چ ہے، بہت تیز آئی رہیا۔ تے انشاءاللہ اے تساں کی باقی بھی دسنے آں۔ اے تکی سکنے ہو تساں منگلا ڈیم، تے بالکل ہی خوبصورت نظارہ اتھے نا۔ پانی جڑا اپنے زور شور چ آئی رہیا۔ کچھ لوگ مچھیاں بھی پوڑی رہے ن۔ او تساں کی پار دربار دسنے آں، جیڑی کہ اس پانی نے اندر ڈوبی گئی ہے، عوام کھلتی بھی ہے۔ تساں تکی سکنے ہو۔ اے اساں نکی نے آخری سرے پر آئی گئے ہاں، بالکل اینڈ پر، جتھوں تساں اس ایریا بھی تکی سکنے ہو۔ تے بالکل جناب، بہت ہی ڈونگا نالا، جتھے اساں کھلتے ہاں، اساں ڈر بھی لگنا کہ کدرے نالا ٹہی نہ پوے۔ بالکل۔ تے تساں تکی سکنے ہو، اے جیڑی ڈھیری سی، اے ڈوبی گئی ہے۔ اور دو دھیاڑے انشاءاللہ اے ساری ڈوبی جاسی، او ڈوبی گئی ہے۔ بالکل جی۔ تے بگلے تکو اپنی جگہ پر بیٹھے موجود ہیں۔ ہاں جی، تے تساں تکی سکنے ہو ساڑے بیک سائیڈ جڑا منگلا ڈیم نا نظارہ، او تساں تے تکنے پے ہو۔ باقی تساں کی ویو دسیا منگلا ڈیم نا، تے تساں او سامنے پار دربار بھی دسنی ہوسی، او کہ پانیاں نے اندر آئی گئی ہے۔ تے انشاءاللہ جڑے اللہ نے بندے ہونے ن، انہاں پر خاص کرامتاں ہونیاں اللہ نیاں۔ تے باقی تساں کی منگلا ڈیم نا ویو سارا کچھ دسیا کہ پہلے پانی کتھے سی، ہن کتھے وے۔ اے تساں تکی سکنے ہو جناب، عوام علاقہ جڑی ہے مچھی پوڑی رہی ہے جناب۔ تے جے توڑی آنے نا اساں پچھیا تے 10-15 منٹ ہوئے نا آئے۔ تے انشاءاللہ اساں نی دعا کہ انہاں نا کہ مچھی انہاں کی لگے۔ تے باقی تساں ڈیم تکی سکنے ہو، بہوں آتا جڑا ہے، بہوں بڑا وے۔ یہ امید کرنا کہ اج نی ساڑی ویڈیو جڑی منگلا ڈیم نا تساں کی پرانی جگہ تے نویں جگہ جڑی او دسی ہے تے تساں کی بہت چنگی لگی ہوسی۔ تے مزید ساڑیاں یہ جیاں ویڈیو تکنے واسطے ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کرو تے بیل آئیکن نے بٹن کی ضرور پریس کرو تاکہ تساں کی اچھنے آلی ویڈیو جڑی بآسانی ملی سکے۔ تے نیکسٹ ویڈیو توڑی دیو اجازت تے اللہ سوہنے نے حوالے۔ There. Subscribe to my channel. And also press this bell icon.